دیاں پڑھاں، زندگیاں دراز ہوونے، اچی صلوات تلاوت فرماؤ۔ بابا جی، میں قصیدہ بزرگاں دا پڑھداں تاکہ بزرگ میرے حق کی دعا فرمیسن۔ ہک صلوات پڑھو سارے رل کے اچی، اللہم۔ آیا نہیں نا؟ ہے مدینے وچ بہشتی لوکاں دے سردار رہندے ہن، مدینے وچ بہشتی لوکاں۔ دعا کرنے بابا، زندگیاں دراز، ماں حسین دی ہمیشہ آباد فرما۔ میݙو ݙیکھے بابا، زندگیاں دراز ہوونے۔ کیا بات ہے۔ جتنے بزرگ بیٹھے ہو بابا جی، میرے حق دعا کرائے۔ میں حسین دا فقیر ذاکر ہاں، کدی دعویٰ نہیں کیتا۔ اے وطن ہے، بزرگاں کوں ݙیکھ کے میں بزرگاں دی یاد پیش کیتی۔ زندگی ہوونے بابا، ٻہوں سوہݨی حوصلہ افزائی ہے۔ رہندے ہن جنہاں دے در اتے ملکوت درزی بݨ کے آندے ہن، جنہاں دے در اتے ملکوت درزی بݨ کے آندے ہن۔ یا علی علیہ السلام، زندگیاں دراز ہوونے۔ بابا جی، بغیر انتظار، بغیر تشریح، بغیر وضاحت دے، بڑا پیارا جیہاں شعر جناب نوں حوالہ کرنا چاہنا۔ اے اجازت بابا، پڑھاں۔ نکا پئے عرش تے ہوون، مدینے وچ کرن شادی۔ نکا پئے عرش تے ہوون، مدینے وچ کرن شادی۔ ستارے خبر ݙیوݨ کاݨ کمے بݨ کے آندے ہن۔ نعرہ سݨا نجف دے والی دے ناں دا بابا۔ تہاݙی زندگیاں دراز ہو۔ میں اپݨے مرشد علی دے ناں دی گواہی ݙیوݨی۔ بابا جی ہر منبر تے حاضر ہن۔ بڑا خوش نصیب ہے حسین دا عزادار، جیکوں مالک نے علی جیسا پیر عطا کیتے، جیندا ہک مرتبہ ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب ملدے۔ زندگیاں دراز ہوونے، کیا بات ہے۔ علی مولا دے دشمن کوں نپاݨی پاک کر۔ توجہ ہے نا بابا؟ علی مولا دے دشمن کوں نپاݨی پاک کر سڳدا۔ اے اوہے نجس رہ ویندن توݨی ݙینہہ رات دھاندے ہن۔ اے اوہے نجس رہ ویندن توݨی ݙینہہ رات دھاندے ہن۔ بڑی مہربانی۔ وطن ہے گھر ہے بابا جی۔ مینوں قبر حسین دی قسم ہے، میری سوچ کول بہت زیادہ بابا جی دعوت مل ڳئی۔ میں راضی ہاں۔ پاک سیدہ سیݨ، بابا جی حسین دا ذاکر ہاں، جھولی پھیلائی کھڑاں، قبر حسین تے کھڑاں، بڑی دعا منگداں، ذکر حسین دا صدقہ اللہ تساں عزاداراں کوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ آمین آکھی کرو بابا، آمین آکھݨ نال دعا قبول ہوندی۔ آخری شعر، کنجوسی نہ کراں۔ بزرگ میرے حق دعا فرمیسو۔ نبی سجدے دے وچ ہووے، نبی دی کنڈ تے چڑھ ٻہندے۔ ایویں نا بابا، او جناب حسن، جناب حسین۔ نبی دی کنڈ تے چڑھ ٻہندے۔ دن محمد نہیں لہا سڳدا، اے مرضی نال لاہندے۔ ہن محمد نہیں لہا سڳدا، اے مرضی نال لاہندے۔ کیا بات ہے بابا۔ سلام۔ میں صدقے تھی پواں، زیادہ دیر نہیں پڑھنی، کیونکہ غاصب نہ بݨاں۔ اچھا انسان بابا جی او ہوندے جیڑھا وقت شناس۔ ایویں ڳالھ ہے نا سی۔ تے میݙا اونویں گھر ہے، میں پہلے وی آکھیا، میں گھنݨی دعا ہے۔ تے وطن آلا ٻہوں سوہݨی میرے حق دی دعا فرمائی ہے بابا۔ تے میں وی حسین دا ذاکر تہاݙے حق اچ بہت بڑی دعا قبر حسین تے کھڑ کے کیتی ہے۔ وطن آلیو، یقیناً آئے پرسہ ݙیوݨی وے، میں صدقے تھی پواں۔ اڄ ݙو معصوماں دی شہادت ہے۔ تے میکوں حکم ملے تے میں دو تین سطراں قصیدے دیاں پڑھیاں، ورنہ میں قصیدہ نہ پڑھاں۔ میں کائنات قربان کراں۔ وطن آلیو، ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ اللہ بھانویں ہائے قبول ہوونے۔ جتنا سوہݨا ہئی نا چاچا جی، اتنا پیارا ٻہوں ہئی۔ میں صدقے تھی پواں۔ تے جتنا پیارا ہئی، اتنا امت اوکھا لائے۔ تہاݙیاں زندگیاں دے راز ہوون۔ قابل عزت، واجب الاحترام استاد محترم بابا سید عامر عباس ربانی صاحب بند پڑھدن۔ میں بند پڑھداں بابا، تہاکوں انتظار نہ کراواں۔ سیدہ دے ٹر ونڄ، اکبر میݙی نبھ ویسی، تے میݙی زندگی دا سرمایہ ہئی موسم تیݙی او شادی دا، نوی سہرا سڳانے۔ صدقے تھیواں بابا، لکھ وار پڑھاں بابا جی، لکھ وار۔ آئی موسم تیݙی شادی دا، نوی سہرا سڳا۔ صدقے تھیواں بابا، دھیاں دے پردے سلامت ہوونے۔ لکھ وار اوکھا ویݨے بابا اڳلا۔ تیݙے دور دے کانڈھیوں پچھسن تساں اکبر نہ پرنایا۔ سیدہ دا ارمان ایہا پیا موت ویندا ہے، تیکوں پاݨی نہیں۔ صدقے تھیواں، صدقے تھیواں بابا، لکھ وار، میں لکھ وار پڑھاں۔ ارمان ایہا، ارمان ایہا، پیا موت ویندا ہے، تیکوں پاݨی نہیں۔ صدقے تھیواں بابا، جے ہنج نہ وہائے کریں غریب دے غم اچ۔ ٻہوں اوکھا سید آہدے میں ڄاݨدا جیویں توں لتھا ہیں وچ کربل دے۔ صدقے تھیواں، سوکھا لتھا بابا۔ میں صدقے تھیواں بزرگا۔ میں لکھ وار پڑھاں بابا۔ آ میں ڄاݨدا ہاں جیویں توں لتھا ہیں وچ کربل دے۔ صدقے تھی پواں، بزرگاں دا بند یاد آ ڳئے چاچا۔ اتھاؤں چھوڑو کھڑا۔ او میݙے نال او میکوں کجھ نہیں ݙسدا، کر پیو تے احسان۔ سید آہدے تیݙی لاش کوں خیمے نیوݨا ہے تیݙیاں پھپھیاں دا۔ صدقے تھیواں بابا، صدقے تھیواں۔ میݙی مجال ہے۔ ایویں حق بݨدے غریباں دے غم وچ رووݨ دا۔ تیݙی لاش کوں خیمے، تیݙی لاش کوں خیمے او نیوݨا ہے تیݙیاں پھپھیاں دا۔ او طوفاناں وچ او جیویں شجراں توں پھل ترٹ کے خاک تے ڈھاندا، رووݨ آلا ایویں اکبر امت لہایا پیو ݙٹھا زین۔ صدقے تھیواں بابا، صدقے تھیواں، میں لکھ وار پڑھاں۔ سید